السلام علیکم مبارک دسته الله جل خیر کی الله جل خیر کی بزرگوار مبارک سه ان شاء الله امام بارك درك مهربان مبارک مسا بزرگوار مبارک مسا مبارک مسا مبارک مسا الله جل خیر کی استید گرز مبارک مبارک مسا مبارک مسا مبارک مسا استید گرز مبارک الله جل خیر کی